ماشاءاللہ، اجر کمل اللہ۔ ہک دفعہ مومنین کوں پھر گزارش کرینداں، امام بارگاہ تشریف گھن آؤ، مہربانی کرو، ذکر کوں پر رونق کرو۔ ملک دے نامور ذاکرین عظام مداح موجود ہن منبر پاک تے۔ پہلے وی مومنین دی وجہ کنے مجلس لیٹ شروع تھئی ہے۔ تشریف گھن آؤ، بارگاہ اچ ذکر دی رونق بݨو۔ ہݨ جناب دے سامݨے ذاکر اہل بیت جناب محمد سلیمان خان بلوچ آف جمن شاہ، انہاں دے فوراً بعد ذاکر اہل بیت جناب ناصر عباس سرائی۔ التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وآبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ومعينا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرجهم. اللهم صل على محمد وآل محمد۔ بآواز بلند صلوات آل نبی دی ذات۔ اللهم صل على محمد وآل محمد۔ میرے مالک، حجت کائنات، منتقم آل محمد، بقیۃ اللہ، شہنشاہ امام زمانہ علیہ السلام دی جلد آمد و سلامتی واسطے جتنی محبت انہیں اتنی اچی صلوات پڑھو۔ اللہم۔ بانی دی حیثیت اچ میرے بادشاہ حسین دے عزتاں آلے مداح خوان، مولا انہاں کوں سلامت رکھے، مولا اپݨی حفظ و امان اچ رکھے۔ انہاں توں وی دعا گھنویں ہے تے چاہندے ہیں کہ پاک لسٹ اچ ناں وی آ ونڄے۔ زخمی اتنا ہئی جو سڄے دی ہوا کھٻے، کھٻے دی ہوا سڄے۔ زخماں دے وچ زخم لڳے ہوئے۔ میں بسم اللہ کراں۔ کم از کم 1950 زخم لکھے نے۔ زخماں دے وچ زخم لڳے ہوئے ہن۔ میں بسم اللہ آکھاں۔ میݙا پنجواں امام فرمیندے، میں موقع دا گواہ ہاں۔ میݙے ݙاݙے مظلوم دے جسم تے اتنی زخم ہن جو سامݨے آلا بندہ جسم وچوں نگاہ کرے ہا تے کنڈ پچھوں آلا بندہ ݙسدا ہئی۔ او میں صدقے، میں بسم اللہ کراں، میں لکھ لکھ دفعہ میں بسم اللہ آکھاں۔ مولا فرمیندن، اتنا زخمی ہئی میݙا ݙاݙا حسین، اتنے جسم زخم ہن جو سامݨے آلا بندہ ݙیکھے ہا تے کنڈ پچھوں آلا بندہ ݙسدا ہئی۔ میں بسم اللہ کراں، بسم اللہ آکھاں۔ زخماں دے وچ زخم لڳے ہوئے ہن۔ مقتل اچ ٻیٹھے میݙے مخدوم ربانی صاحب، مولا لمبی زندگی ݙیوی۔ تہاݙے کول دعا گھنویں ہے۔ مقتل اچ ٻیٹھے، سڄے کھٻے شہداء دیاں لاشیں ہن، سامݨے شہداء دے قاتل ہن۔ کہیں ویلے قاتلاں دو ݙیہدے، کہیں کہیں ویلے لاشاں دو ݙیکھدے، تے لاشاں دو ݙیکھ ݙیکھ کے آہدے، موسم تاں میݙی ہئی۔ سم تساں ڳئے ہو، سید آہدے حق بݨدا، تساں میݙی لاش چاؤ ہا، قسمت میں حسین دی جو تہاݙیاں لاشاں چاوݨا پئے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ، میں لکھ لکھ دفعہ، میں بسم اللہ۔ سید آہدے حق بݨدا ہئی جو تساں میں مظلوم دی لاش چاوے ہا۔ سید آہدے قسمت میں حسین دی جو تہاݙیاں لاشاں چائیاں۔ سید آہدے ہک دفعہ نہیں، مقتل اچوں چا کے خیمے گھن ڳیاں، خیمے اچوں گنج شہداء اچ آن سمیم۔ سید آہدے اللہ ڄاݨے کوئی میݙی، میں بسم اللہ آکھاں، میں بسم اللہ آکھاں، کوئی میݙی لاش ہی چیسی یا کوئی نہ۔ بس لمبا نہ تھی ونڄاں، دعا مل ڳئی، مالک تہاکوں سلامت رکھے۔ لتھا ٻیٹھے، حیوان کول ہے، اپݨی پیشانی مظلوم دے قدماں تے لائی اس۔ تے ہولے ہولے ݙیکھ کے آہدے، سیدا، چاہنا ہک ڳل پچھداں۔ امام آہدے، پچھ۔ میݙے ݙکھے۔ ݙیکھ کے آہدے، ڳل ایہہ ہے، لتھا جو ہیں تے میکوں 17ویں قدم تے پتہ لڳے۔ اتنا ݙسا، میں حیوان دی غلطی نال لتھائیں یا اپݨی منشا نال لہہ پیائیں؟ امام ٹھڈا ساہ گھن کے آہدے، نہ تیݙی غلطی نال لتھا، نہ اپݨی منشا نال، میکوں اکبر دے قاتلاں اوکھا لہایا ہے۔ سید آہدے، میکوں نانے دی امت ٻہوں اوکھا لہایا ہے، میں تیݙا ممنون ہاں۔ میں بسم اللہ آکھاں، میں بسم اللہ آکھاں، زندگی ہووی غلام۔ آہدے لہہ ڳئے، زخمی ٻہوں ہیں، حیوان، آخر میں حیوان ہاں، لیکن ہک کوشش کرنا، میں گوݙی لینا، جے وس لڳدی تے میݙی زین تے آندیں۔ امام آہدے اوکھے ویلے ایݙا احسان۔ حیوان ݙیکھ کے آہدے تیکوں ماء ٻہوں اوکھا پالا ہئی۔ تیݙا ہک وال ترٹ پووے ہا، سیدا کوں چین نہیں آندا۔ میں حیوان دا دل ہے، تیکوں بقیہ ݙکھے پاسے آلی ماء کول پچانا۔ میݙے وطن آلو، امام دا ٹھڈا ساہ نکلے۔ سید آہدے جݙاں دا میں زین توں لتھاں، میݙا نانا اتھائیں ہے، میݙا بابا اتھائیں ہے، میݙی ݙکھے پاسے آلی ماء اتھائیں ہے۔ سید آہدے میں تیݙا ممنون ہاں، احسان اے، میں اپݨی امانتاں ݙینا، خیمے پچا، میں راضی، میݙا نانا راضی، میݙا بابا۔ زندگی ہووے۔ آخری لفظ معافی منگ کے آہدے، امامت آلا حکم نہ ݙیویں، ہک منت میݙے تے لا، توں کعبہ دین دا بݨ کے ایں کربلا دی مٹی تے ٻہہ، میں حاجی بݨ کے تیݙا طواف کرینا۔ ݙوجھی نیت اے ہے جو جتنے تیݙے ظالم ہن، تیݙے تے تیر لڳسن، جے تئیں میݙے ساہ ہے، تیݙے تے تیر نہ آوݨ ݙیساں۔ ماتمیو، حیوان نے پہلا چکر لائے، شاہ جی ݙوجھا چکر لائے، تریجھا چکر، اڄاں ستواں چکر لیندا پیا ہئی جو حیوان دی پیشانی امام دے قدماں تے آ لڳی ہے۔ اپݨی زبان اچ آہدے، مولا ہݨ تیر آوݨی تاں آپ جھلیں، ہݨ پتھر آوݨی تاں آپ جھلیں۔ امام آہدے، توں کن ویندیں؟ آہدے، زمانے دا امام ہے، سݨدا پئیں، 9 لکھ تیݙی دھی سݙیندی ودی ہے۔ آہدی ہے، کتھاں لتھیں میݙا مظلوم بابا؟ دھی ڳلیندی ودی ہے۔ اللہ عالم۔